حکومت ءَ پی ٹی I ءِ زہرشانی ٹہینگ ءِ پلان جوڑ کتگ۔ اسلام آباد ءِ درستیں داخلی راہ بند کنگ بیتگ اَنت، جبکہ ایران ایونیو مارگلہ روڈ دوئیں نیمگ ءَ چہ کنٹینر جنان ءَ بلاک کنگ بیتگ اَنت۔ ایکسپریس وے، ڈی چوک، زیرو پوائنٹ ءِ سرا ہم کنٹینر جنگ بیتگ۔ میٹرو بس سروس اسلام آباد ءَ آئی جے پی بگر داں پاک سیکرٹریٹ داں بند کنگ بیتگ، جبکہ جڑاواں شہر ءَ میٹرو بس سروس سرجم ءَ بند اِنت۔ بنجاہی وزیر محسن نقوی ءَ چیئرمین پی ٹی I barrister گوہر علی خان ءِ نندانک ءِ اجازت ءِ درگت ءَ واضح کتگ۔ اسلام آباد ہائی کورٹ ءِ فرمان ءِ رژنائی ءَ بنجاہی وزیر داخلہ محسن نقوی ءَ پی ٹی I ءِ چیئرمین بیرسٹر گوہر ءَ چہ ٹیلی فونک رابطہ کتگ ءُ موجودہ سیاسی جاور ہال ءِ سرا تفصیلی گپ ءُ تران کتگ۔ مستونگ ءَ گیس ءُ لین ءِ لوڈ شیڈنگ ءِ ہلاپ زہرشانی درشان کنگ بوتگ۔ زہرشانی کنوکاں نواب ہوٹل ءِ نزیک ءَ کوئٹہ کراچی مزن دگ ءِ سرا زہرشانی درشان کتگ ءُ دگ بند کتگ۔ زہرشانی کنوکانی گوشگ اِنت کہ سارتی بندات بوگ ءَ گوں گیس ءُ لین دوئیں نیست، ما جنجالانی آماچ ایں۔ کوئٹہ ءَ گرینڈ ہیلتھ الائنس بلوچستان ءِ راہشون ڈاکٹر بہادر شاہ ءَ ایدگراں پریس کانفرنس ءَ چہ تران کنان ءَ گوشتگ، یک ماہ ءِ گوزگ ءَ ابید مئے لوٹ منگ نہ بوگ ءَ اَنت۔ 14 ستمبر بولان میڈیکل کالج ءِ زہرشانی ءِ جار جتگ، 3 اکتوبر روانک کشتگ، آہاں بہتام جتگ کہ ڈپٹی کمشنر در قانونی مردم بھرتی کتگ اَنت۔ گوستگیں 3 سال ءَ چہ کلات ءِ دمگ کپوتون ءِ چارہ پندران ءِ دگ ءِ نوکاری دیری آماچ اِنت۔ دگ ءَ چہ ہمک روچ آمد ءُ رفت ءُ ٹرانسپورٹر جیڑہانی دیمپان اَنت۔ درگت ءَ وش نیوز ءَ گوں کلات ءِ سیاسی گلانی راہشون ءَ گپ جتگ۔ کراچی ءِ دمگ ابراہیم حیدری ءِ دریا ورد بازیں جنجالانی آماچ اَنت۔ سارتی ءُ گرمی موسم ءَ ہوار تیوگیں سال ءَ آ دریا ءِ چولانی تہا زند گوازین اَنت، بلے ایشی ءَ ابید چہ آسراتی ءَ چہ زبہر اَنت۔ دریا وردنانی گوشگ اِنت کہ سرکار ءِ نیمگ ءَ مارا ہچ وڑیں کمک ءُ آسراتی دیگ نہ بوگ ءَ اِنت۔ کراچی ءِ دمگ لیاری ءَ ہوار تیوگیں شہر ءَ سبزیانی نیاد ءَ مزنیں کساس ءَ گیشی بوتگ۔ سبزیانی نیاد مہلوک ءِ دزرس ءَ چہ ڈن اَنت۔ لیاری انتظامیہ ءِ نااہلی ءِ سبب ءَ سرکاری ریٹ ءَ گیش سبزی بہا کنگ نہ بوگ ءَ اِنت۔ کراچی ءِ فائیو اسٹار چورنگی ءِ نزیک ءَ تیرگواری ءَ چہ سلمان نام مردمے جنگ بوتگ۔ پولیس ءِ ردا ویل لٹ ءُ پل ءِ بدل لین ءِ دیر ءِ جیڑہ ءِ دروشم ءَ گندگ بیت۔ جنگ بوتگیں مردم بلڈرے بوتگ، 2.9 کروڑ کلدار ءِ لین دین ءَ ہوار بوتگ، ایشی ءِ تہا 1.39 کروڑ کلدار آئی ءِ وتی زر بوتگ اَنت۔ کراچی ءِ دمگ منگو پیر ءَ یلہ ءِ چرے کچک ءَ پنچ چک ٹپی کتگ۔ ویل ءَ پد ٹپی چک نادراہجاہ ءَ سر کنگ بیتگ اَنت۔ ایم ایس قطر اسپتال ڈاکٹر راشد خان زادہ ءِ گوشگ اِنت کہ چکاں ہما دوا جنگی اِنت آ مئے کرا نیست، ہمے واستہ چکاں نادراہجاہ ءَ سر کنگ ءَ اِنت۔ کراچی ءِ دمگ ابراہیم حیدری ءَ ورگ ءِ ساپیں آپ نیست۔ چیزے روچے کہ آپ نایاب بوتگ، دریا ورد آپ ءِ قلت ءِ سبب ءَ تکانسر اَنت۔ ابراہیم حیدری ءِ 52 میتگاں آپ ءِ بارو بانگ ناانصافی کنگ بیت۔ چیزے ماہ اِنت کہ لوگاں آپ نیست۔ آپ ءِ تنگی ءِ ہلاپ شہریاں زہرشانی درشان کتگ۔ ملیر ءِ دمگ سومار کنڈانی گوٹھ علی بخش پبلک اسکول ءَ سندھ ءِ دود ءُ ربیدگ ءِ روچ ءِ درگت ءَ جوانیں مراگش برجم دارگ بیتگ۔ ایشی ءِ تہا اسکولانی نودربراں ہوار زند ءِ جتائیں پڑاں سیادی داروکیں مردماں مزنیں کساس ءَ بہر زرتگ۔ شہداد کوٹ ءَ شہر ءِ دیمروی ءِ کارانی واستہ یک سال پیسر کڈ کوچگ بوتگ، دگ ءُ سیوریج لائن پروشگ بوتگ اَنت، بلے بژنی گپے کہ سالے گوزگ ءَ ابید شہر ءِ دگ جوڑ کنگ نہ بیتگ اَنت، چریشی ءِ سبب ءَ مہلوک جنجالانی آماچ اِنت۔ کشمور ءَ سوئی گیس محلہ گوستگیں 25 سال یکشل ءَ پاکستان پیپلز پارٹی ءِ سرکار بوگ ءَ ابید درستیں بنکی آسراتی ءَ چہ زبہر اِنت۔ دمگ ءَ لین، آپ، گیس ءَ ہوار ہچ وڑیں آسراتی نیست۔ مہلوک ءِ گوشگ اِنت کہ ما ہمک گچین کاری ءَ پیپلز پارٹی ءِ امیدوار ءَ ووٹ دئیں ءُ سوبمند کنیں، بلے دیمروی ءِ ہچ کار نہ باں۔ سروزیر سندھ مراد علی شاہ ءِ گوشگ اِنت کہ آپ ءِ معاملہ ءَ سندھ ءِ موقف تچک اِنت ءُ سندھ ءِ بہر ءَ اتکگیں یک ہم ترمپے ہچ کس ءَ برگ ءَ نئیلیں۔ مئے کرا اسمبلی ءِ دو تہائی ءَ چہ گیش نمائندگی اِنت۔ مسلم لیگ نون ءَ گوں تحفظ ءَ چیئرمین بلاول بھٹو ءَ تفصیلی ءَ گوں گوشتگ ءَ ما سندھ ءِ آپ ءِ سرا کس ءَ ڈنگی جنگ ءَ نئیلیں۔ بلوچستان سرکار ءَ امن ءُ ایمنی ءِ جاورانی پیش نظر صوبہ ءَ سیکشن 144 نافذ کتگ۔ محکمہ داخلہ بلوچستان ءِ نیمگ ءَ چہ شنگ کتگیں نوٹیفکیشن ءِ ردا سلاہ زیرگ ءُ پنچ ءَ چہ گیش مردمانی مچی ءِ سرا بندش جنگ بیتگ۔ نوٹیفکیشن ءِ ردا اے گامگیج مہلوک ءِ جان ءُ مال ءِ رکھگ ءِ واستہ، چوشکہ امن ءُ ایمنی برجاہ دارگ ءُ کجام ہم ناوشیں ویل ءَ چہ رکھگ ءِ واستہ اے گام زیرگ بیتگ۔ بلوچستان ءَ کفایت شعاری ءِ دعوی گوات ءَ برگ بیتگ ءَ۔ صوبائی اسمبلی ءَ 23 کروڑ کلدار ءَ چہ گیش مالیت ءِ 55 گاڑی زیرگ ءُ دیگ بیتگ ءَ۔ این این آئی ءَ رستگیں دستاویزانی ردا بلوچستان صوبائی اسمبلی ءِ نیمگ ءَ چہ افسرانی واستہ 2024 ءِ ماڈل ءِ 1000 سی سی ءِ 55 گاڑی زیرگ ءِ فیصلہ کنگ بیتگ۔ آئی ءَ پد گاڑیانی زیرگ ءِ واستہ یک دمگی کمپنی ءَ 23 کروڑ 34 لکھ 20 ہزار کلدار ءِ ٹھیکہ دیگ بیتگ۔ نیشنل پارٹی ءِ صوبائی ربالکار ءِ شنگ کتگیں بیان ءِ ردا ہفتگ ءَ گیش اِنت کہ شہید اکبر بلوچ کشگ بوتگ، بلے انگت ءَ آئی ءِ کشوک دزگیر نہ بیتگ۔ آ کہ سرکار ءِ بے سوبی ءِ آسر ءَ۔ گل ءِ ربالکار ءِ ردا اکبر بلوچ یک پرامن، باشعور ءُ ذمہ وار سیاسی کارکنے بوتگ، آ کہ روچ رحمانی ءِ نشانگ جوڑ کنگ بیتگ۔ مزن شہر کوئٹہ ءَ چہ پنجاب ءَ روکیں درائیں مسافر کوچانی سفر ءِ سرا بندش جنگ بیتگ۔ ٹرانسپورٹرانی گوشگ اِنت کہ 25 نومبر داں کوچانی سرا بندش سبب ءَ مسافر مزنیں جیڑہ ءُ مشکلانی آماچ باں۔ خیبر پختونخوا ءِ قبائلی ضلع کرم ءِ جتائیں دمگاں ترندیں تیرگواری ءَ چہ 15 مردم بیران، جبکہ 25 ٹپی بوتگ۔ پولیس بنشون ءِ ردا لوئر کرم ءِ جتائیں دمگاں ترندیں تیرگواری ءِ رد برجاہیں۔ فریقین یک یک دگہ بھاری ءُ وتکار سلاہ چہ نشانگ جوڑ کنگ ءَ اَنت۔ فریقین ءِ نیام ءَ جنگ ءُ چوپ ءِ رد مسافر گاڑی ءِ سرا تیرگواری ءَ پد بندات بوتگ۔ جاورحال نگیگ بوگ ءِ سبب ءَ مروچی ضلع کرم ءَ وانگ ءُ زانگ ءِ ادارہ بند اَنت۔ بلوچ یکجہتی کمیٹی ءِ رہشون ءُ بلوچ انسانی حقانی کارکن سمی دین بلوچ ءَ وتی سوشل میڈیا پوسٹ ءَ گوشتگ کہ سوراب ءَ چہ سیادی داروکیں سیف اللہ رودینی ءِ جبری گمشدگی ءَ 11 سال ءِ دراجیں مدت گوستگ۔ آئی ءِ کہول ءِ مردماں انگت ءَ معلوم نہ اِنت کہ آ کجا اِنت ءُ چے حال اِنت۔ اے نیام ءَ آئی ءِ زند ءُ جاندراہی ءِ بابت ءَ ہچ حال نیست۔ کہول سک تکانسر اِنت۔ بلوچستان ءَ جبری گمشدگیانی جیڑہ یک نگیگیں انسانی حقانی بحران جوڑ بوتگ۔ خیبر پختونخوا ءِ دمگ ضلع باجوڑ ءِ تحصیل ماموند ءَ دو تراک بوتگ۔ تراک ءِ آسر ءَ دو دکاندار ءَ ہوار دو مردم بیران۔ پولیس ءِ ردا باجوڑ ءِ تحصیل ماموند ءَ دو جتائیں تراکاں پولیس اہلکار ءَ ہوار دو مردم بیران بیتگ۔ اولی تراک تھانہ لوئی ماموند سمسرا ایراب ءِ دمگ ءَ بوتگ۔ کراچی بالی پٹ ءِ نزیک ءَ وت کش تراک ءِ ملزمان گیش ءَ 10 روچ ءِ جسمانی ریمانڈ ءَ سی ٹی ڈی پولیس ءِ حوالہ کنگ بیتگ۔ ناشرکاری گرودار آمید گس ءَ کراچی بالی پٹ ءِ نزیک ءَ وت کش تراک کیس گوش داشتگ۔ مروچی جسمانی ریمانڈ سرجم بوگ ءَ پد دزگیریں ملزم جاوید ءُ گل نساء آمید گس ءَ پیش کنگ بوتگ اَنت۔ آمید گس ءَ پٹ ءُ پولی افسر ءَ چہ آیوکیں گوشدارگ ءِ پیش رفت رپورٹ لوٹتگ۔ پولیس ءِ ردا ملزمان ءَ وت کش ارشکار ءَ آسراتی داتگ۔ پاکستان رینجرز ءُ پولیس انٹیلیجنس بیسڈ بن ءِ سرا ہمگرنچی کاروائی کنان ءَ کراچی دمگ پرانا گولیمار ءَ چہ ٹارگٹ کلنگ ڈونگی اسٹریٹ کرائم، منشیات فروشی ءَ ہوار کالعدم تنظیم بی ایل اے ءَ چہ سیادی داروکیں ہپت ملزمان صابر، ولید، محمد عدنان، فیصل، محمد فہیم، سمیر ءُ احسان پٹھان دستگیر کتگ۔ ملزمان ءِ قبضہ ءَ چہ ہشت عدد 9 ایم ایم پسٹل، 550 عدد جتائیں وڑیں ایمونیشن، 16 عدد موبائل فون، 2700 گرام تنزانیہ، 1280 گرام آئس، چار عدد وائی فائی ڈیوائس، یک عدد موٹر سائیکل ءُ نقدی ہم برآمد کتگ۔ سندھ ہائی کورٹ ءَ پاکستان ریلویز ءِ ہلاپ کے الیکٹرک ءِ حق ءَ حکم شنگ کتگ۔ تفصیلات ءِ ردا کے الیکٹرک ءَ پاکستان ریلویز ءِ ڈیمانڈ نوٹس ءِ ہلاپ ہائی کورٹ ءَ چہ رجوع کتگ۔ کے الیکٹرک ءِ موقف بوتگ کہ پاکستان ریلویز لین ءِ بلانی ادائیگی ءَ چہ رکگ ءِ واستہ اے دگہ ہتھکنڈ ءَ کارمرز کنگ ءَ اِنت۔